هاڻي جيڪو آهي سو گهڻو ڳالهائينداسين ته وري رات ويندو گذري. جي با جي. جيڪو هن جو ڪم آهي اهو ٿي وڃي ته بهتر آهي. ها ڀوتار ڀلي. حوالو مون کي مليل آهي توهان جو. ڪو پاڻ ۾ توهان جو مسئلو ٿيو هو اڄ. ها ڀوتار هي ٿورو رڍ جو مسئلو هيو ڪوئي. اهو ان مسئلي ۾ ٿورو هاڻي اهو آهي ته بابا هاڻي ڳالهه ٻڌ. تون پهريون پنهنجي ڳالهه ٻڌاء حقيقت ۾ جيڪا به آهي. جي جي. هن جو مسئلو پوء ٿيندو اڳ ۾ تنهنجو ڳالهائي ڇڏ. حقيقت سائين. هاڻي هن جو رڍ تنهنجي ڪڻڪ ۾ ڪريو. جي جي. ٺيڪ آهي ٻڌاء ڪيئن پوء ڪي ڇا ٿيو. سائين هن جي رڍ منهنجي ڪڻڪ ۾ ڪري. ڪري. سمجهي ويا. ها سائين. ڀتر لڳي هيس. ڇوڪري هنيو. ها ڇوڪري هنيو. هن جي ڇوڪري معنيٰ. ها هن جي ڇوڪري رڍ کي ڀتر هنيو. ها ڀتر هنيو. اڇا. اها پئي مري. نه هتي مري وئي ڪي گهر آئي. اتي مري وئي پوء معنيٰ جيڪو گهر آئي. اتو تان کڻي آيو. ها اتو تان. اڙي اهو ڪيئن مري وئي پوء گهر آئي. هڪڙو ڳالهه ڪر ڏس مري وئي ته پوء گهر ڪيئن ايندي. ڪوڙ ٿو هڻي. ڪوڙ ناهي ڀتار اتي جيڪو آهي مري پئي. اتي مري وئي. اتو مان گهر کڻايومانس. ها ائين چئو نه تون اچي پوء مري وئي پوء وري گهر آئي. نه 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 اتي مري وئي پوء مان مئل گهر ايندي آ. توهان چپ ڪيو نه سائين توهان جو ڳالهاء ناهي نه هاڻي. ڀوتار اتي مري وئي رڍ اتو مان گڏا گاڏڙي ته کڻائي مان گهر آيو آهيان. گهڻا ماڻهو ويا هو کڻڻ؟ سائين ٽي ماڻهو ويا هئاسين. ڇو چوٿون ڪاڏي مري ويو ڇا؟ چوٿين کي ٻيو نه هليو. نه چار ماڻهو کڻن نه چار پيرن سردار کي توهان تڪليف ٿا کيو توهان جو احساس ناهي هتي توهان کي خبر ناهي ته مان ڇا آهيان. ڀوتار اها ڳالهه صحيح آهي توهاري. چڱي طرح کڻبو آهي نه لاش کي. لاش تي گڏا گاڏي کڻايا هئا ني ڀوتار. اڇا گڏا گاڏي تي کڻايا. اڇا ڀوتار. بابا هيڏي هي ڳالهه صحيح ٿو ڪري. جي سائين. پڇا به ويس کڻڻ. جي ها جي پڇا ڪرائي. ٺيڪ آ معنيٰ ترڊ اها تنهنجو مري ويو. مري ويو. پوء گهر کڻي آيو. ها ڀوتار. گوشت ماري نه موڪلي ڏي ڇو نه چئبو. ڀوتار بس غلطي ٿي وئي بس. نه ڪندا ڪيو اهڙي غلطي اسان ڇا جي لاء هتي ڀوتار حلال ڪيو هوسين نه. ها حلال ڪيو. ته پوء پاڻ کائي وئي ڏرڙي وئي اسان کي تون ياد نه ڪيو پر جهڏ ڪر. ياد ڪيو وئي وسري ويو ڀوتار. ويهه هڻائي بک هڻي ڀتري مٿو لڳي. بس ڀوتار بس معافي ڪيو. ها چپ ڪري ويهه هاڻي. بابا هاڻي تنهنجو بيان پورو ٿي ويو. جي جي. هاڻي هن جو بيان. هاڻي هن جو بيان ٿي ڀلي توهان پڇا ٿا. محمد علي ڳالهه ٻڌ بابا. جي ڀوتار. تون به راهڪ آ منهنجو جهڙو تون راهڪ آ تهڙو هي آ. ابو آ اسان جو. هن کي اگر به کوٽيندو سمجهه ته مان کي آيو، مان کي کوٽيندو سمجهه توکي آيو، توکي کوٽايو سمجهه مان کي آيو، معنيٰ ظاهر ڪاري ڳالهه مون ڏي ڦري ايندي. هاڻي مون کي ڳالهه ٻڌاء، واقعي تنهنجي ڇوڪري ڀلا هن جي رڍ کي هنيو ڇا ڀتر؟ ڀتار هاڻي ڳالهه اڳ ۾ توهان منهنجي ٿورو غور سان ٻڌو. ها حوال ڏي مون کي. ڪڻڪ جي پاڻ واري اتي مان پاڻي ڀرايم صبح مان ننڍڙي کي بيهايم ته تون هاڻي جيڪو آهي سو. پوء ڪڻڪ ۾ پاڻي نه ڀرائيندين باقي ڊيزل وجهندين ڇا بادشاهه؟ ڀتار هاڻي ننڍڙي عرض آهي نه هڪڙو. ها ٻڌاء عرض. پوء ننڍڙو ڇوڪرو اتي بيهايو مان چيومانس هاڻي توهان ڪڻڪ جيسين سماء ڪيو. بيهايو وڃ يا ويٺو؟ نه بيٺو هو، مان آيو ماني کائڻ. ٺيڪ آ. پويان ڪو هنن جو مال آيو اسان جي فصل ۾ چري پيو. پوء ڇوڪري مار کڻي ننڍڙو هڪڙو ڦوڙ هڪڙو هنيو هوندس. لازمي هاڻي سردار معنيٰ ڪڻڪ ۾ گهرتو زيان ڪندو ته بهتر هڻندو نه ماڻهو. ها نه ڀاء. ٺيڪ آ. پوء ان کي هنيو هوندئي ته ڪڍ هي ڀيدو آيو ننڍڙي مار کي ڪٽي پيو. اڇا. مان ڀيدو آهيان بابا ڇو ٿو ظلم ڪرين اسان سان رڍ به تنهنجي اسان جي فصل ۾ پئي آ ٺيڪ. ۽ جيڪو آ ننڍڙي ٻارن کي به تون ٿو ڪٽين. اڇا. ان تي هن چيو ته ڀاء رڍ آئي آ اها مري وئي. اڇا. اڙي بابا ايترو ننڍڙي ٻار آ منهنجو ننڍڙو معصومڙو آ سائين ان اچي هڪ ننڍڙو ڦوڙ هنيو آ ته هاڻي ڦوڙ سان رڍ ڪا موئي. معنيٰ هي چئي ٿو مري وئي آ ته مري وئي هوندي هل پوء. ڀوتار هي ماس منهنجي ننڍڙي ٻار کي به وڙهي پيو مان کي چئي بابا فيصلو آ ابا فيصلو آ جهنڊو خان تنهنجو به وڏو آ اسان جو به وڏو آ. بس هاڻي توهان جا بيان پورا ٿي ويا ٻنهي جا. بس اسان تو وٽ آيا آهيون. بس سائين هاڻي جهجا ڪيو بابا ڀلا ڇا اسان ائين ڇا ائين جهنڊو خان آ ڇا ڀلا. بس اسان تو وٽ آيا آهيون. ابا هاڻي ڳالهه ٻڌ نه هن جو نقصان ته ٿي ويو نه. نقصان منهنجو ٿيو نه ڀوتار. اڙي بابا هيڻي جو نقصان ٿي ويو، تنهنجو ته ڪڻڪ آ اهو ڦٽي ويندو اڃا، جيئن رڍ کائيندو جيئن ٻڪري کائيندو تيئن ڪڻڪ ڀلو ٿيندو آ، هڻي چئبو وري ائين، مان نٿو ڳالهايان ته بس. رڍ ته منهنجي هاڻي بابا چپ ڪر تون نه هاڻي بس تنهنجو ڪم ختم ٿي ويو نه، ڳالهه پوري ٿي وئي ته ختم ٿي ويو نه تنهنجو ڪم، منهنجو ڪم آ نه هاڻي. صحيح آ ڀوتار بس. اڇا ڀيڻ ڳالهه ٻڌ بابا هاڻي اصل ۾ هاڻي ڇا ٿيندو هن جي رڍ ۾ رڍ جي بدلي ۾ رڍ نه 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 رڍ نه نه نه. معنيٰ ڏنڊ ۾ ڊبل نقصان توتي پوندو. هاڻي رڍ جي بدلي ۾ توتي ڇا رکون ٿا؟ بس هڪڙو اهو بشير لاڳ ته بشير. اڙي هيڏي بيهه ڇا آهي؟ ويهان مان ڇا ٿي اچ هيڏي جهمر ٿو ڪري هيڏي. وتار. اچ ها نه ڀاء. وتار اهو ته نسورو اسان جي مٿو ظلم آهي. ڇا جو ظلم آهي وري کڻان ڇا لٺ وري مان. جيئن مان لحاظ ڪري هلڪو هٿ رکيومانء ته تون وري. بابا ڏس سردار هن جو ميو آ نه هاڻي اهو سردار جي بدلي ۾ توکي سردار ڏيڻو پوندو نه سائين. ڀوتار پوء سردار ڏيڻو پوندو ته بشير ڏيون. پوء هاڻي ڏس تون هن جو رڍ ماريو آ نه اگر تون هن کي رڍ جي بدلي ۾ رڍ ڏيندين ته پوء ته هن جو نقصان برابر ٿي ويو معنيٰ مليو ڪجهه به نه نه هاڻي جيڪو تون هن جو رڍ ماريو آ ان جي بدلي ۾ تاون ته ملي نه اهو تاون جي ڀوتار بدلي. ڏسو اسان جي مٿو ظلم آ هڪڙو ظلم. ڇا جو ظلم آ ڙي؟ مان جيڪو جڏو کان. فصل به منهنجو هو، فصل نقصان به منهنجو ۽ اسان وري رڍ جي بدرون وڇير ڀري ڏيون. تنهنجو فصل ته ڦٽندو هو نه، هن جو مئل ڪڏهن جيئرو ٿيندو؟ هڻ اچ وري مان چئي پئي وري ڏنڊو گهرايان ڇا پنهنجو؟ بابا تون راضي آهين؟ ها ڀوتار بس مالڪ آهين جيئن وڻئي فيصلو ڪر يا اڃا ڀوتار. ڪجهه ٻيو هجي؟ بس مهرباني بس تنهنجي اها جيئن توکي سمجهه ۾ اچي فيصلو ڪر ڀوتار. نه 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 دل نه ٺريو منهنجو نه. کير پيندا آهيو توهان کير پيندا آهيو؟ جي جي. توهان جي رڍ کي کير هيو؟ ها ها. ها پوء ٻڌائي ڇڏ ته هڻي چڪو منهن ۾. ڀتار ڀتار. بابا هن جي رڍ کي کير به هيو، هن جا ٻچا کير پيئندا هيا، هن جو تون معنيٰ کير ڇڳو آهي، ٻچن جو کير ڇڳو آهي، اڙي ته ڇا رکان مان ڇا رکان ته. ڀتار هو ننڍڙي گهٽڙي چون ٿا بابا. اڙي گهٽڙي نه رڍ آ مون کي ٻڌايو آهي نه. هاڻي توکي پٽ توکي سوئا مينهن آهي گهر ۾؟ بابا سوئا منهنجي آهي مان رڍ. ها سوئا مينهن آهي. بابا سوئا مينهن کپي توکي نه؟ ها ڀتار. رڍ جو مئي آ کير واري ته وري ان جي بدلي ۾ کير کپي نه توکي. کير کپي ڀوتار مهرباني ڀوتار. صبح ۾ پڄائي صبح ڀر واري هن وٽ پنهنجي گهر ۾. ٻڌائي ڪهڙو فيصلو آ. ڪهڙي جا ٻاهر پوليس بيٺي آ وري منهنجو خبر ٿي نه تنهنجي دروازي تي منهنجي پوليس پنهنجي آ وري وڃي رهيا جيل ۾ ڏهه مهينا هتي گدام ۾ بند ڪرايائين. الله توکي خوش ڪندو ڀوتار الله توکي خوش ڪندو. ظلم ٿو ظلم نه ٻنهي ڀائرن کي مان هتي واڙي ڇڏيا هاڻي ڏهه مهينا هتي توهان کي مان لوهه ڪري ڇڏيا جهنڊ پي آيو آهيان هتي سڄي گهر جو اٽو توهان کان پي رهيا پوء ڀلو آ. ڀوتار ڪيڏو به ظلم ڪيو اسان غريب آهون مسڪين آهون. صبح سجو پري وٽ ۾ پڄائي. بابا ٺيڪ آ منظور آ. مهرباني ڀوتار مهرباني. مهرباني نه هن ته مان چئبو منهنجو ڪم ياد ٿي نه منهنجو ها ها حاضر حاضر بابا منهنجو فيصلو ياد ٿي نه منهنجو فيصلو ها بابا ها ها ته هلو هاڻي هلو هاڻي صبح توکي مينهن پڄائي ٿو هلو هلو. پڪ ڪيون سائين. اڙي بابا هاڻي هن سان ها ڪري ته راڪ ماڻهو مان ڀلا ڪا صبح صحيح آ صحيح آ مهرباني ڀوتار مهرباني. مينهن نه ڏي ته وري مان لڏائي ڇڏيانس. مهرباني ڀوتار مهرباني تنهنجا لک ٿورا. جلدي ۾ منهنجو سڀاڻي امانت پڄائي هتي 40,000 پڄائجانء ته مان وري ٻڌرا ٽوڙ ڪندس توکي وري. گهڻو ڀوتار؟ 40,000 پڄائينس لک جو مينهن آهي ڇا ڀلا. هل سائين حڪم آ تنهنجو هلو ٻڌي نه هلو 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 بابا هلو. جڏ ڪرڻ جو فيصلو آ ڇا ڀلا ائين وري هتي وري مان سان ڳالهائي ٿو وري. ڪٿي آ منهنجو ڪمدار چٽو. هلو. هاء صبح محمد علي جو جيڪو آهي سو فيصلو ڪيو آهي اهو مينهن جو فيصلو اٿس اهو ڏيندو هن کي جيڪو آهي سو ڇهه مهر کي پوء هتو منهنجا 40,000 وٺي آ ڇهه مهر کي صبح جو ها خبر به اٿي نه فيصلا منهنجا ڪيئن هوندا آهن اهو ئي ها ٺيڪ آهي پنج تون کڻجانء ڌوڙ پائي منهن ۾. دوستو جيڪڏهن توهان کي اسان جو هي وڊيو پسند آيو آهي ته اسان جي يوٽيوب چينل شبير انڙ کي سبسڪرائب ڪيو ۽ اسان جي وڊيو کي ڪمينٽ ۽ لائڪ ضرور ڪيو مهرباني.